شاعر اهل بيت عبد الجبار حمود الحياوي الوائلي العنزي يتفضل اليكم. احسنت. حسين جيناك كل سنة وكل عام، العام جيتك ب2009 مشاية سيدي، مشاية واحنا رقبتنا لك فدوة لرقبتك مشاية مشاية. وصلنا الكربلة اجينا سالمين وغانمين لقبرك مشاية، والما يحبك لا من ظهر ابو ولا من شيعة ابو الحسن، الما يحبك يا ابو السجاد مشاية. كل شيعتك من الشمال الى الجنوب كلها مشاية، من الشمال الى الجنوب كلها مشاية، ويحفظك يحفظهم رب علي حامل حمية وفاطمة الزكية كل مصباح وكل مسيح. احسنت شيخنا. يا أبك السرود تبهد الأحزان، أجيناك مشاية وصلنا بالليل والنهار، أسبوع وصلنا الكربلة لبو السجاد متعنين والله مشاية، بحق ابو الحسنين ابوك وامك فاطمة مكسورة الضلع مشاية، والما يقول مكسورة الضلع دجال مو شيعة ابو الحسنين، ويعلب الحمام اللي يحمل ما يحبه. لا احسنت احسنت احسنت. يا قوم أعلمكم وإنك الناس تلود، وإن الحسين الشهيد بأرض كربلاء، وجسمه على الثرى مجدرا ومات عطشان بشط فراتي، واندم يا زهراء بنت شو اسمها هي بنت رقية، لا بت نسيت والله، لها حرف الآ ما سموها بنت الجاويد، ما نسيتها، بنت الجاويد أجاويدي، وإنك أنت فاطمة لطمت الخد عده بالوجنات، لطمت الخد والنجوم سمواتي، وإن الحسين جذاء لهم رأسه على رمح بالسيف والرمح عد يزيد يضربه بالسيف، هذا ريحانة رسول الله وريحانة شيعة أمير المؤمنين، هذا أبو المتقين أبو علي بن أبي طالب، وسحقهم الرؤوس والسحقوا على الضلوع مكسور ضلعه الحسيني، نعلة الله على أمية والعباسين والهارون الرشيد وعمر بن سعد وأبو بكر وعثماني، اللهم انعلهم بالليل والنهار بالدنيا إلى يوم القيامة، ويعيش العراق ويعيش السيستاني ويعيش نور المالكي ويعيش شيخ حسين القسام وشيخ عبد الأمير القاسم رحمه الله، شيخ موسى والشيخ حسن والشيخ حسين يحفظه بالدنيا والآخرة، والعذاب النار ما يحب القسامي، العذاب الناري. الشاعر جبار حمود أهل بيت، والمرجعية الدينية في قضاء الحي، حي الإمام الصادق، في قرب عشاط يم قهوة يم النجار حسن العقابي. اللهم احفظ العلماء. في السلام عليكم ورحمة الله. احسنت شيخنا احسنت.